Das ist uns. Yang per mana? Bas kepala ku ya. Khar kha. Thank you.
मराठी रोड वाला, मराठी रोड मेरकड़ी शानदार हो रहा है। پاکستان ٹیم واحد ٹیم نہ دان میچ نہ بدلے خستانی طرح گلی یار ادھر بات کر رہے ہیں کس کو کولا ادھر کا وین دے ہا تک تک دیر من دے غادر انا دیش کا وین دے لمبار سولی کا سمیلا منگاش میرے جوڑا کا ہاں
کون بزی بزی لڑی کسی ہا ختم کنا نہ ہا یو نے کنا کلا سوکی گیسا اس سے تو صحیح ہے جوڑا نہ مرغی گرو بیٹھ رہا ہوں گرو گنیش پہ تھا سامنے دیکھا جی